گورنمينٽ هاء اسڪول ٺڪراٺو جيڪو احساس ڪفالت سينٽر ٺڪراٺو به آهي ان جي اڳيان ٺڪراٺو ۽ نانگورو روڊ تي جتي مستحقين روڊ بند ڪري احتجاج ڪري رهيا آهن اچو ته انهن کان پڇون ٿا انهن جو ڇا چوڻ آهي. ڀئي ٿڪي بيهي رهيا آهيون ڪيو مهرباني اسان جنهن مهل اچون خالي موٽيا ٿا وڃون ابا هتي پوليس وارا به آيا اسان کي چيو ته بند آ بابا هلي موٽي وڃو. صبح کان وٺي هتي اسان آياسين هاڻي ايس ايچ او شهاب هتي آيو ته به چپ ڪيون بس ڪيون پئي نه هليو چئين پئسا بند آهن حال في الحال نه ملدا. اسان کي پئسا نٿا ملن احساس پروگرام جا پئسا بند آهن چون ٿا 500 روپيا فيس ڏيندو ته اسان پئسا جمع ڪرائينداسين نه ته ٻي صورت ۾ پئسا بند آهن. اسان پئسا ئي نٿا ملن هر چڪر اچون ٿا اسان جا پئسا ملن ئي ڪونه ٿا موٽيون ٿا هليا وڃون غريب ماڻهو بابا. آيا خالي موٽي آيا آهيون اهي 500 روپيا ڪٽن پيا ڪلهه به اهو ڪرو ٿي پيو اسان سان ظلم آ پئسا اسان کي ڏيو عيد مٿو اچي وئي آ وڃو ته وڃو ڪاڏي. ضلعي انتظاميا، تعلقي انتظاميا ۽ هتان جي لوڪل انتظاميا کي اها اپيل ڪئي ته جلد کان جلد احساس ڪفالت سينٽر کولايو وڃي جيئن هتي آيل ٻارڙا ۽ مسڪين جيڪي ماڻهو پري پري کان آيا آهن انهن کي پنهنجي جيڪو وظيفو آهي ملي سگهي ته جيئن هو وقت سر ڀلاري رمضان جي عيد جا خريداري ڪري سگهن. ڪئميرا مين مغل مهر سان گڏ مجيد مهر، سنڌ ٽي وي.